Bon السلام عليكم، معكم عبد الهادي من زولايت. اليوم رانا في حلقة اخرى من les problèmes تاع Project Euler. الحلقة تاع اليوم هي problème رقم 10، يقول لك مجموع الاعداد من 2، مجموع الاعداد الاولية اللي تحت 10، 2 3 5 و7 يعطيك 17. يقول لك انت لي مجموع الاعداد الاولية اللي تحت 2 مليون. باش نحلو هذا ال problème on va introduire concept جديد في السي بلس بلس اللي هو كما يقول fixed width integer. Bon، هاد les types ماشي كيما long long int. Long long int مين تخدم بيه la valeur تاعه، la valeur maximale فيه 32 bits و 64 bits، c'est pas la même، mais هذا c'est la même uint 64. Bon، غادي نشوفو هنايا. Bon، الاولى نمشي هنا نديرو une fonction Bon، سامحولي، Bon، évidemment هنايا هاد le type اللي راكم تشوفوه qu'on introduit، هادي uint64 هو اللي راه هنايا في هادي standard int. هاد le type نتاعه هذا veut dire peu importe l'architecture اللي راك تخدم فيه، هذا toujours غادي يكون 64 bits، غادي يرفد 64 bits، veut dire هو le maximum اللي نجمو نوصلو له. كاين type واحد اخر اللي هو uint 128، uint veut dire 128 bits. هذا ال G plus plus يسيبورتيه من عنده، donc هذا ما راح يدخل في standard نتاع C plus plus. Bon، حنا ما غاديش نخدمو به هنا parce que ما نسحقوش، بصح مين تبغي تسيبورتي في G plus ça va être plus compliqué. على باش تخدم به كيما هكا غير دير include وتخدم به. Bon، الا تبغي تهضر عليه ال documento هنايا راه راكم تشوفوا بلي درنا اصغر من 2، veut dire هو ماشي عدد اولي، يساوي 2 parce que 2 عدد اولي. الا كان يقبل قسمة على 2 باينة بلي ماشي عدد اولي. وهنا راكم تشوفوا رحنا من 3 حتى للجذر نتاع الرقم هذاك. حنا كنا قادرين هي normalement نديرو i اصغر او يساوي square نتاع ال num، بصح كيما على بالكم كاع بلي square تدي كثر من الجهة تاع ال processeur، veut dire تدي plus de cycles على لو كان نديرو une simple multiplication. Donc on a préféré باش نديرو une simple multiplication على باش نديرو square هكا pour sauver un peu les efforts نتاع les PC و veut dire avoir plus de performance. Bon، là, ça va être évidemment super facile. Bon، نعطوه valeur 2 parce que حنا ما غاديش نبداو ب 2، donc vu que 2 هو عدد اولي donc نعطوه valeur 2. حنا غادي نبداو من 3، on va prendre حتى 2 millions. Non, ماشي هنا، somme plus تساوي i standard On va exécuter. نشوفو la solution تكمل 22 moins من بعد 89 من بعد 82، الى la solution 22 89 82. Donc هذه هي la solution تاع اليوم. Je vous souhaite une bonne chance. Voilà le programme final. Je vous souhaite une bonne chance وان شاء الله نتلاقاو في حلقه واحده اخرى.